لك الله يا قلبي من الحب والغرام، يا نفس من ذا الحب يكفيش جعجعة. لي الله من حب يسهرني المنى، ومن حب ضيقها عليا وهي سعة. لك الله يا عقلي من الشوق والهيا، ومن حب في وهم الخيالات تصنعه. لي الله من حب احرق الدم والعظام، ومن حب ذي لعطيتها السر ضيعه. ومن شخص له في داخلي قدر واحترام، يحاول يطيحني وانا احاول ارفعه. ومن شخص حطيته على ذروة السناء، رفعته مكان ارفع من اللي توقعه. عطيته على حجمه زيادة في الاهتمام، يسوق المضرة لي وانا ادور انفعه. لي الله من دنيا تعمرني الفعاء، ومن بعدها موتى وحفرة مربعة. ومن راحة القى بعدها الضيق والغمام، اذا ارتحت فيها شهر فتعذب اربعة. ومن عافية ليلة وشهر القرض الرزام، ومن شهر فيها افراح والحزن يتبعه. ومن رزقي يغنيني جمعته من الحرام، فارتاح في الدنيا وفي الاخرة ادفعه. يا الله من صاحب يجي ساعة السلام، ووقت الحظا ما عاد اشوفه ولا اسمعه. ومن صحبة اللي مظهره طيب وابتسام، وفي داخله كل البلاوي مجمعه. لي الله من دولة ترى الظلم والظلام، ولا تنصر المظلوم ولا تقف معه. ومن قبيله ما تدفع الحق للأمام، إذا شافت الباطل ترده وتردعه، وتنهى عن المنكر وتؤمر بالالتزام. على الحق تردع كل ظالم. قال إذا ما نهتني شي صلاتي ولا الصيام، فلا عاد باصلي ولا بطني يجوعه. لي الله من جملة التحق منها السقا، فلا مو من رزق ما بلا منه وهرتعه. ومن منصبك سب منها السب والشتام، ومن علم ذي عاده يبا من يراجعه. ومن معرفة ما تحمل الموقف اقتحام، إذا تولت الموقف تحله وتقطعه. لي الله ربي في البداية وفي الختام، لي الله ذي ما خاب من ربنا معه. وسلامتكم.